ڳوٺ گرل شاهه کان غلام الله خاصخيلي ۽ بابو خاصخيلي جي دوستن جي فرمائش آهي هي لطيف انهي سان پيش ٿا ڪريون ته قدرت منهنجي سائين جي همراهه هڪڙو ڪتو بغل ۾. پويان قطار لڳي پئي آ ماڻهن جي. ٽي نمبر ۾ لاشو. قطار ڪريو پيا اچن همراهه ته اڇنگار پوندي وڃيس. ڪتو بغل ۾ اڇنگار پوندي ته همراهه ڊوڙي اڳيان ڦري آيس هڪڙو ٻيو گس ۾. چي ادا ڏي خبر آهي خير جو روندو وڃين يار. بس ادا انهي ڳالهه کي ڇڏ. ادا ڙي. بابا آهي خير ڀلي اسان کي ڳالهه ته ٻڌاء. هيترا ماڻهو هي ميت پويان پيو اچي آهي ته خير. ادا خير اهو آهي. اهو ڪتو منهنجي بغل ۾ ڏسي پيو. ادا انهي ڪتي منهنجي رات زال کي چڪ ڪيو آهي. اها زال منهنجي مري وئي ادا ڙي. تيسين انهي همراهه چيو ته وڏي مهرباني ڪر پوء اهو اڄوڪو ڪتو مون کي ڏي. چي يار تون به لائين ڏس لائين ۾ وڃي بيهه ادا لائين ۾ وڃي بيهه. تو لائين ۾ جيڪي آيا مرغي اهي به ڪتي جا سوالي هئا.